تے کھڑے کیڑھے ویلے دا پاݨی اتھے آندا پئے؟ 3-4 گھنٹے تھی ڳئے۔ پہلے کتھے کھڑا ہئی پاݨی؟ جنریٹر دے کول۔ السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ اڄ میکوں کل دی ڈیٹ ہے، میں ڳیا کائنی دریا دے اتے، سݨدے پئے کہ پاݨی زیادہ آوݨ نال کوئی گݙیاں شݙیاں لڳیاں ہوندین، بند شند تیز کرینیاں ودین۔ انشاءاللہ میرے ولاگ نال جڑے رہسو، ونڄ تے اتھے ڈیٹیل لینے کیا مسئلہ ہے، پاݨی کتھے آ ڳیا، کتھے نہیں آ ڳیا۔ جی جناب، اساں فائنلی سئیں دریا ستلج تے اساں موجود ہیں سئیں۔ اے پاݨی سئیں تہاݙے سامݨے، پاݨی اس ٹائم سئیں تیزی نال چڑھدا پیا وے سئیں، فل سپیڈ وچ پاݨی آیا کھڑا وے۔ اساں سئیں اے وی سݨدے پئے ہیں سئیں، پاݨی کل کلوں سئیں فٹ ݙیڈھ چڑھ چکا وے سئیں۔ اے سئیں جیویں تہاکوں سئیں زوم کر تے ݙکھیندا کھڑاں سئیں، اے کپاس دی فصل ہی وے سئیں۔ جیڑھا تہاکوں میں زوم کر تے ݙکھیندا پیاں، پاݨی اس ٹائم اتھے پاݨی کائنا آوے، جیڑھی پرلی سائیڈ تہاکوں پاݨی نظردا پئے۔ اے پاݨی زیادہ ہووݨ نال نا، اے پرلی سائیڈ تے پاݨی آیا کھڑا وے سئیں۔ اے سئیں تساں ݙیہدے پئے پاݨی جیویں زیادہ تھئے، اے تلاں دی فصل ہی وے سئیں، تلاں کول پاݨی اتھے کھڑا وے، پاݨی رکا کھڑا ہے۔ اڄ جیویں پاݨی دی سپیڈ تیز تھئی ہے، پاݨی ہولے ہولے اڳاں سئیں سرکݨ شروع کر ݙتا ہے وے۔ اے پہلے او بندہ ݙسیندا پیا ہئی کہ اس ایکڑ اچ پاݨی کھڑا وے، ہݨ جیویں تیزی تھیندی آندی آہستہ آہستہ ݙوجھے ایکڑ شروع تھی ڳئی ہے۔ پاݨی ہولے ہولے سئیں بڑھدا پیا۔ اڄ اے پتہ لڳدا پیا ہے کہ پاݨی شروع تھی ڳیا آوݨا۔ مزید اڄ اتنی سطح اوندی بلند آئی نا پاݨی دی، کم از کم کل کولوں اڄ 2 فٹ پاݨی تیز آوے۔ اے جیویں ہی اڄ پاݨی سرکدا پئے، اس ٻوڈھ اچ پاݨی انشاءاللہ کل تار ہوسی، کیونکہ ہولے ہولے پاݨی چڑھݨ شروع تھی ڳیا۔ جیویں پاݨی شروع تھئے، ہولے ہولے سطح اتھے وی زیادہ تھیندی آندی ہے۔ ادھے گھنٹے دے وچ اساں کھڑے کھڑے اس نے 2 ایکڑاں کوں نا ولا گھت کیتے ساݙے سامݨے۔ جی جناب، میں تہاکوں اپڈیٹ ݙتی ہے، مزید وی تہاکوں جیڑھی اپڈیٹ ہے اڳاں ونڄ تے تہاکوں ݙینا۔ اے جیڑھی اپڈیٹ تہاکوں ݙتی ہے، جیڑھی پاݨی نا ہولے ہولے چڑھݨ کار ہے، ساݙے کول اس ٹائم we پاݨی مزید چڑھدا پئے۔ اے تہاکوں میں مزید تہاکوں ݙکھائی ہے، پہلے وی اس ویڈیو تہاکوں ݙکھائی، ݙٹھا وے، جیڑھی جگہ تے میں کجھ ݙینھ پہلے آیا میں، اے تہاکوں میں مزید تہاکوں زوم کر تے ݙکھینا، اتھے پاݨی کائنا چڑھا ہئی۔ ہݨ اس ٹائم جیڑھا پاݨی ہے نا مزید اڳاں نکلدا پئے، مزید سٹاپ کائنی تھیا کھڑا۔ پاݨی اڳاں اڳاں سرکدا ویندا ہے۔ اے تساں سامݨے ݙیہدے پئے، اے پاݨی اتھوں نکلدا پئے، پاݨی ݙے کجھ منٹاں بعد اے وی کجھ بھریج ویسی۔ اگر پاݨی تے جیویں دباؤ آندا پئے، مزید پاݨی اڳاں نکلݨا ہے، پچھاں کائنی آوݨا۔ میں ہݨ اڳاں ونڄ تہاکوں اس بند تے وی ڈیٹیل لینا، مزید جڑے رہسو۔ تے کھڑے کیڑھے ویلے دا پاݨی اتھے آندا پئے؟ 3-4 گھنٹے تھی ڳئے۔ پہلے کتھے کھڑا ہئی پاݨی؟ جنریٹر دے کول۔ ہݨ اتھوں آ نکلدا پئے پاݨی؟ جی ہاں۔ پاݨی مزید سئیں چڑھدا پئے۔ جیڑھی پاݨی دی ڳالھ کیتی ونڄے نا، 2-3 گھنٹے پہلے بھائی ہوراں ݙسیندے پئن، پچھاں کھڑا ہئی۔ مزید پاݨی تیز ہووݨ دے نال نا، پاݨی تساں خود ݙیہدے پئے، اڳاں سرکدا پئے، پاݨی رکدا کائنی پیا۔ مزید تہاکوں اے وی پتہ ہے کہ ہیڈ سائفن دا اڄ 25,000 کیوسک پاݨی ریلا کراس کریندا پئے۔ اگر او 25,000 کیوسک، 26,000 کیوسک پاݨی دا ریلا آندے، مزید پاݨی اڳاں ودھݨ دے امکان ہن۔ پاݨی حالی فی الحال جیڑھا ہے نا، مزید ساݙے کول جیڑھا پاݨی اڄ چڑھدا پیا وے، تھوڑا نہیں، اچھا چڑھدا پیا وے۔ کل نا تے پرسوں میں جیڑھی تہاکوں 2 ݙینھ پہلے اپڈیٹ آ ݙتی ہے نا سئیں، اس ٹائم پاݨی اتھے رکا کھڑا ہئی۔ ایویں جگہ ݙکھیا نا، اے جیڑھا بنہ پیا نا، اتھے پاݨی آ تے رک ڳیا ہئی۔ ہݨ تہاکوں اے ݙکھائیے، اے پاݨی اتھ ڳیا کھڑا وے سئیں۔ اڳاں کم از کم 2 کلے پاݨی اڳاں نکل چکے۔ مزید وی اڄ پاݨی دی چڑھݨ کار ہے۔ اڄ 16/8/2025، 16 دی ڈیٹ ہے سئیں۔ مزید وی اڄ پاݨی اڳاں نکلدا پئے۔ جیڑھا پاݨی پچھلا آندا پئے، مزید وی اگر پاݨی آندے تے پاݨی اڳاں کراس کر سڳدا ہے۔ اڳاں وستیاں وی ہن پیاں، فصلاں وی جیڑھیاں ہن نا، انہاں کوں ٻوڑ تے پاݨی اڳاں نکلݨ دے چانس ہے۔ پاݨی اڳاں ہولے ہولے نکلدا پئے۔ تساں ویڈیو ݙٹھے وے، پاݨی ہولے ہولے اڳاں سرکدا ویندا ہئی۔ ہݨ میکوں بندہ ݙسیندا پیا ہئی، چھوہر ہک آیا کھڑا اتھاں دا رہائشی، او آہدا پیا کہ بھائی 3 گھنٹیاں دے وچ وچ نا پاݨی مزید اڳاں چڑھݨ کار۔ اے سئیں ہک نال چھوٹا جیہا بن پیا ہئی، پرسول طریقہ جیڑھی میں ویڈیو آ بݨائی ہے، اے بن وی ترٹ ڳیا ہے۔ اڳلے ݙوجھے بن نال پاݨی لڳا کھڑا وے۔ جیڑھا سامݨے تہاکوں بن نظردا پئے، اے ساݙے کساناں نے اپݨی مدد آپ، انہاں نے گݙیاں شݙیاں لا لو تے فی الحال عارضی بن بݨا رکھے۔ مزید وی پکا کرݨا پوسی، کیونکہ اے سویں بن نا بالکل کچے ہوندے، نویں بݨے ہوئے ہوندے نا، اے جلدی لڑھ ویندن۔ کیونکہ تہاکوں اے پتہ کسان کول جتنی وی جمع پونجی پئی ہے، ہر ویلے نا جیویں سیلاب آندا ہے، او انہاں بناں دے اتے لا ݙیندا ہوندا ہے۔ اے جیڑھے ساݙے کسان پئن، تساں ݙیہدے پئے وے، جیڑھے ویلے میں آہدا نا پکیاں فصلاں ٻݙ ڳئین، لوگ آہدن پکیاں فصلاں کتھے ہن؟ اے بھائی جان، اے ساݙیاں پکیاں فصلاں ہن۔ اے بھائی جان، جیڑھی کپاہ ہے، اے فل تیار ہے۔ اے حالی ہݨ پہلا ہویا چڳی جائے، کیونکہ دریا کوں ݙیکھ تے نا انہاں نے جلدی جلدی چڳواوݨ والی کیتی۔ اے بن تیار تھیا پئے عارضی طور۔ پاݨی دی جیڑھی سپیڈ ہے، او مزید چڑھݨ کار تھی ڳئی ہے۔ اے تہاکوں مزید ݙکھاواں، اے دریا سئیں اتھوں بن ترٹا وے، اے پاݨی دی سپیڈ اڄ ایݙے بہاؤ زیادہ تھیندا آندے وے۔ اے تساں سپیڈ ݙیہدے وی پئے وے، مزید وی چڑھدی پئی ہے۔ ہیڈ اسلام تے جیڑھا پاݨی دی جیڑھی نکاسی ہے، او 28,000 تے پہنچ ڳئی۔ ہیڈ سائفن تے پاݨی 26,000 کراس کریندا پئے۔ سلمانکی تے 50,000 کیوسک پاݨی آ چکا ہے۔ اتھ جیڑھے ساݙے کول اڄ پاݨی دی سطح زیادہ تھیندی پئی ہے۔ باقی انشاءاللہ جیویں وی ہے کل اپڈیٹ ݙیساں۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو اجازت، انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ ملدے ہیں۔ اللہ حافظ۔